كباب، مو كباب دجاج، لحم. هذا الدجاج وإلي لو حبايب شوفكم نسوي دجاج. هسه نسوي الدجاج. جيبي بس جيبي. يسوون تسوي دجاج وتجي جي. صلي محمد وعلي محمد، اللهم صل محمد وعلي محمد، الله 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 صل محمد وعلي محمد. هسه نحط البصل القفص. 1 2 3، 1 2 3. هسه نشوي الدجاج. سامنا 1 2 3. أنا شومة أساسا أنا خلينا نحط المعون. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. هسه أحط محمد وعلي محمد. 1 2 3. هلا هو وعلي محمد، وعلي محمد، الله صل محمد وعلي محمد. 1 2 3. فزت عني. 1 2 3. يلا هسه نرسم بصل ونعجن. هسه نعجن بس نعجن بس شوي. وعلي محمد، بس نعجن بس شوي. وعلي محمد، الله صل محمد وعلي محمد. أسأله سيدي وأسأله وأسأله بالمجال وفتح علينا الفرح والفرح هندي والليلة باتت عندي جابت هدية، والليلة باتت عندي جابت هدية، والليلة باتت عندي جابت هدية. نحط البصل. نعلمون عشان نبوش نعلمون وننطجعت. هسه نحط طحين. طب الإيد راح هيج. أول بعدين ونجي هسه نفوت أبوان كريم. باي باي. شوفوا الكريم على أبوان كريم. نخليها بالفريزر. بالصينية. هلا حبايب، شلونكم؟ نحطه هناك، هنا نحطه يصير حلو. هسه نحطه، اجيبه انا احط، بس انا اشوف بلبل مسوي بالسكينة ما دجالة ما دجالة. هسه عجين. هلا حبايب، سامنا دني وحطينا عليهم وقصعناهم. هلا، شلونكم حبايب؟ حبايب هلا، بس هسه نشويها بالفرن. bye bye. استوى الدجاج، ما استوى حبايب. حمود طماطم. شوفنجان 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 مال الكباب. ليش شيل هذا؟ ما نحطه. شلونكم؟ سوينا دجاج، ما نهبطهم ناكل عشان نهبطهم. هو شنو؟